دوستان عزیز میخواهید که زبان روسی را خیلی زود آموزید. این طور باشد از آدیو کتاب ما استفاده برید و با کمک این کتاب زبان روسی را آموزید. کتاب ما از گراماتیک، словарь، разговорник، دیالوگ ها با زبان تاجیکی و با زبان روسی عبارت است. کتاب برای همه تلفن می شود: اندروید، آیفون، پلانشت و حتی که در کامپیوتر نیز استفاده برده می توانید. اگر خواندن کتاب به شما معقول نباشد، اگر شما می توانید آدیوی او را گوش کرده این کتاب را پر آموزید. برای خریداری کردن این کتاب به همین نامری که در اکران معلوم است با طریق واتساپ، تلگرام، ایمو، وایبر مراجعت کنید. اگر معلومات به شما کم تری کند، سلکه که در اپیسانی آن همین ویدیو هست از همونجا شما درباره کتاب پر معلومات گرفته می توانید. ما انتظار درخواست های شما هستیم. السلام علیکم دوستان عزیز، خوش آمدید به درس ما و به کانال ما. امروز درس ما 1000 لغت روسی تاجیکی قسم سیوم. در این درس ما آن لغت هایی که برای گفتگو در زبان روسی برای معاشرت به نهایت ضرورند و بسیار استفاده برده می شود، همون لغت ها رو از زبان روسی به زبان تاجیکی ترجمه میکنیم و من فکر میکنم که این درس به شما معقول می شود. قسم 1-2 رو البته تماشا کنید. سلکه ویدیوی یکم دوم در اپیسانی آن همین ویدیو می شود. خب تیار باشید، سر میکنیم. мнение, мнение, فکر, мнение, документ, документ, حجت, документ, институт, институт, دانشکده و اینستیتوت نیز میگویم. خود, خود, حرکت, خود, проект, проект, لایحه, проект, встреча, встреча, вахури, встреча, директор, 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 срок, срок, مدت, срок, рука, рука, даст, рука, опыт, опыт, ترجمه. блядь, میبریم. опыт, опыт, تجربه, опыт, служба, служба, خدمت, служба, судьба, судьба, تقدیر, судьба, девушка, девушка, دختر, очередь, очередь, نوبت, очередь, лес, лес, جنگل, лес, состав, состав,
ترکیب، состав، член، член، اعضا، член، количество, количество, مقدار، количество، событие, событие, واقعه، событие, объект, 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 зал, зал, مهمانخانه، зал, создание, создание, ساختن، значение, значение, معنی، значение, период, период, مفهوم، период, шаг, шаг, قدم، шаг, брат, брат, ака, брат, искусство, искусство, санат, искусство, структура, структура, ساختار، структура, номер, номер, رقم، номер, пример, пример, نمونه، пример, исследование, исследование, تحقیقات، исследование, гражданин, гражданин, شهروند، гражданин, игра, игра, بازی، начальник, начальник, راهبر، начальник، рост، рост، قد، рост، тема، тема, موضوع، тема, принцип, принцип, метод, метод, أصول، метод, тип, тип, тур، тип، فیلم، کینو یا فیلم. و دوستان عزیز، در همینجا قسم سیوم درس ما نیز به آخر رسید. من فکر میکنم که شما آن جمله هایی که آن
لغت هایی که شما میخواستید در اینجا دریافت کرده توانستید و گرفتید. اگر در حقیقت درس ما معقول شده باشد حتما تکمچه لایک را پخش کنید و فکر خود را در کامنتاری نویسید. خیر تا درس های دیگر در پناه خدا باشید. خیر.